كم جنت دارمي؟ ما أنا جنت دار. برسا؟ كذا غلا. خيرة ده. خيرة. شيء بخيرة مزيم. فوغو مولو كاتو نجد الشامبي وردو كالبا كاتو قندو تاوتي ونو قهو تونو قهي كاتو بدون مولو ليلى بدي هيري توني كوتري كيري ايكا يبوتو هي واتي دمي جيلي غدام ماما بكتب توكوم ويعرف تكره بكره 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 هنا دوكيو هنا ده بيونا بندية وبيه ده بني موتان ده. باورك كلها فيه يعني. تبقى وركاد ده كده ده هني كده فساي وده هني كده بس بوشادي يا. فرنجة نام هاي بدرام مشي أشار. فرنجة نام وشوره أشار بدرام خايب بكتا غيتي أشار. خارا مجهو غادي شنيا بدرام نينغو بو. كي جلالة. هنا ويدك كده فترة دستوك بلوغ كردك دينغر عني بارو
چورے ٹو بس اندر ویٹھو رو نک بکری نے کی بھی بکری چھائلا واڑے چورے کے بارو چھپرا کے تھرے کھیسائی نہ تھے روز ڈھن کتے ڈرکان جو سکو اجو خمیس ڈھن تو پرا ڈرکا ہوئی نا پو جاری ڈے چھرے بس پو جاری لگل ہوندی بس ڈھن پہ بارو بکری نے ہن میا کو نہیں ہاں تو بھو موڈا تھن نے جو یہ موئی بھائی لاجی کجی یہ بھی میو نہ بولے کرا سامان لکھایا سامان لکھایا بگولا سمجھا سب وڈو ڈیندا کوشڑ سمر دو اوے اسا پچھاڑی تے بگے مو گڑی نا مل آئی پچھاڑی اری کدی تو گورا گل کریندا فدا ارے گورا لانا نی ارے ان گورا ہاں اون الے کیڑی کا گبو لا باسا کیا بولدار ٹھیکو ٹھیکو فتے ہن گورا ہاں او نہ تھیا نا ہن میں تے اگے کون اڑی یا سہولت تھی لے وے ہتا مرن دی پاسا جلا لے وے ہن جا کمسی بوتو بار لئی ننڈی چھلی سن مری وئی نے بکر آئے کو نے مالک جو چونا بکری نتھی بکر لاہے وچو مری دی ونجے تے بکر جو بے جو ادھ جنو آئے تھے دے آئے ٹھیک ہے ادھ بکری لاہے دی ونجے تو مری دی وچو چپ جو چپ پیلو پیلو بس مری دی ونجے دہی تے تے بکر نے دہی تے ادھر کو برو چاہیے دا کنے جی اور کو موسمیو موسمیرے تے سیرو جی ہاں 10 بکرا تو گڈیاڑا نے جے نو مریو ہک رہی دا بکرا نے جے متھا واہ اوے مری ونجے گھر ساگی نی پیے متھے تو نو وے ڈندو کیا کھڑری آں دل کر کو نو کیا خبر ا بولت نری ہلا بارن کپن بکرا نے چار جے جو تے جے کے ودکا تھی جے کی سال ہاں بھاگیا ہو ہاں پو ور دین بکر جڑی مالک لہے تو گھنن مہینن کو پو مالک جی بلیا حاضر سائیں تو اگم وڈو تو تو دھن سیرو بدا بکر مالک بلے ایا جی کھوڑی بکر وکا مندا کر نا جو ریٹ 12 مہینہ اسا ڈیو رواز مردی اج بکر نے سیرو بس اسا ڈیو رواز 2.5 مہینہ پٹھے مار کے بکر وکے نا ٹرین مہینہ بس 2.5 مہینہ کو مالک سال کو نہیں لگا وہ بیٹھو نہیں رہا خوشی دا مو بیٹھو نہ جو ہن جو 2.5 مہینے کو پو ہن جو ہن جو اجو نتھو کھپے بیٹھو نہیں تے چنا جڑے کھپے کھپن تو کوئی نہیں 2.5 مہینہ تھے نا بس سجا 15 بکر مار کے مرے پھٹے ہاں بو گل کیا کھپن تو کوئی نہیں کھپا ہے او ہن جو پو وچ جو اور بھاگے جا ہاں بھاگے وچ وچ آئے کو اور بھاگے تو مری تو بیو جن بندو نہ بیچا اسی وچارو وہ سنتو کرے او تو کو نہیں نہ کہیں تو صحیح سنتو محبت ہم کی شے باقی ہوں 2.5 مہینے کو پو 8 کندرو ٹھائے